کرا ݙتا ڳئے۔ ہسپتال دے اندر آئے، ڈاکٹریں ݙٹھے تے ہارٹ اٹیک نہیں، متعدد جسم دے اتے نشان ہن تشدد دے۔ ملک اشتر صاحب دی تفصیل تہاکوں ݙسی ہے۔ پوسٹ مارٹم تھئے، قتل ڈکلیئر تھئے، تشدد نال سید انیس شاہ پنجتن کوں قتل کیتا۔ پولیس کیا کردار ادا کیتے؟ اے زبان زد عام۔ میں ݙوجھی ڳالھ جیڑھا مطالبہ اساں تساں سارے بھراویں رل کے کرنا، پولیس دی جتنے انکوائریاں تھئن، تحقیقات تھئن، اے ملزمیں کوں فائدہ ݙتا۔ ملزمان دے نال انہیں ساز باز تھئے۔ اے ملزمان دے سہولت کار بݨے۔ اے تھاݨہ، اے چٹی دلالی دی دکان ہے۔ سارا ݙینہہ ظالم لکھاں ہک ٻئے دے نال چٹی دلالی طے کریندن، پیسے طے تھیندن، مظلوم کوں ذبح کیتا ویندے، ظالم دی حمایت کیتی ویندی ہے۔ کوئی میرٹ دے اتے انصاف اور تحقیقات نہیں تھیندیاں۔ ہک دکان ہے چلدی پئی ہے، جیڑھا پیسے ݙے کے ونڄے، او انصاف کول گھنے، انصاف کہیں کوں ملدا۔ مظلوم در بدر دا ٹھوکر کھاندا ودے۔ میں اڄ ایں کلمے چوک تے ہزاریں دی تعداد وچ ایں قتل دا مطالبہ کرینداں، چیف جسٹس آف پاکستان کنے از خود نوٹس گھنے اور ایندی جوڈیشل انکوائری کرائی ونڄے اور ہک سیشن جج ایں قتل دی تحقیقات کرے۔ ایں قتل دے اندر پولیس ہی ملوث ہے۔ میݙا اے مطالبہ لوگو جائز ہے؟ اے جوڈیشل انکوائری کرائی ونڄے۔ Supreme court, chief justice Lahore ہائی کورٹ ایندا از خود نوٹس گھنن۔ ہتھ کھڑا کر کے تساں مطالبہ کرو سارے لوگ کہ چیف جسٹس آف پاکستان، اساں سید انیس پنجتن شاہ دی اپیل کریندے ہیں، ایندے قاتلیں کوں سرعام سزا ݙتی ونڄے، از خود نوٹس گھدا ونڄے، جوڈیشل انکوائری کرائی ونڄے، پولیس دی تحقیقات دے اتے، انکوائری دے اتے اے پورا معاشرہ عدم اعتماد دا اظہار کریندے۔ ہتھ کھڑے کرو اگر تو پولیس دے اعتماد۔ عزیزو، اڄ اساں ہک انیس پنجتن پاک دے قتل تے کٹھے تھئے۔ سارے لوگیں دا جانا برابر، امیر ہووے، غریب ہووے، فقیر ہووے، چوک، انسان دی جان جو قیمتی، کہ رب سئیں پیدا کیتے اور رب سئیں واپس گھندے جان، ٻیا کہیں کوں کوئی اختیار کائنی انسان کوں قتل کر ݙیوے۔ مختلف ڳالھیں میڈیا دے اندر آئے کہ انیس پنجتن شاہ کوں لالچ وچ قتل کیتا ڳیا، اوندی جائیداد ہئی، اوندی جائیداد ہڑپ کرݨ دی خاطر قتل کیتا ڳیا۔ کجھ ڳالھیں ہن جو انہاں دے رشتے دے تنازعے ہن، اس واسطے قتل کیتا ڳیا۔ قتل کرݨ اے انتہائی وݙا ظلم ہے۔ کہیں انسان کوں قتل کرݨ، چڑی دے ٻچے کوں قتل کر ݙیوݨ اے ٻہوں وݙا ظلم ہے۔ اے اگر تساں سارے لوگ، باشعور لوگ، ظلم دے اتے اکٹھے تھی ونڄو، احتجاج کرو، واللہ اے پولیس ٹھیک تھی ویسی، اے جج ٹھیک تھیسن، وکیل ٹھیک تھیسن، نظام ٹھیک تھیسی۔ اے سارے خوف زدہ تھیسن کہ پبلک دے اندر شعور ہے کہ ظلم دے خلاف سارے لوگ اکٹھے تھی آندن، ظالم کوں چیلنج کریندن۔ لہذا اساکوں وی انصاف دا بول بالا کرݨا چاہیے۔ جتھاں جتھاں افسر ٻیٹھے، جتھاں جتھاں جج ٻیٹھے، او انصاف کریسی۔ ایویں کوئی نہ مرسی، ایویں کوئی کہیں دے اتے ظلم نہ کریسی۔